اتھاں آپاں بڑے وݙے بدمعاش ہیں۔ پکڑا اور نہ ہووے کہ ہتھ پائی ہو ونڄے۔ چنگی ہے، کیوں ہے؟ کون سی سی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، تیرا آسرا۔ جی صاحب، او کیا حال ہے سائیں؟ جی بھائی جان، کیویں آئے ہو؟ آیا سائیں، ایویں ہے، اساں سواوݨا سوٹ۔ پہلے نمبر تے ٹائم میرے کول ہک ہوئے نا، کم دا رش لڳا پیا ہے۔ اچھا۔ تے کاریگر آندے کوئی نہیں پئے۔ ٹھیک ہے۔ ایویں ہک ہفتے بعد سی کے ݙیساں۔ او بھائی جان، تہاݙا دماغ خراب تے کونی؟ میں ونڄݨا شادی تے، اے سوٹ میں سواوݨا ہے جو اڄ۔ بھائی جان، میرے کول ٹائم کیا نہیں، میں اڳے کم میں مصروف ہویا کھڑا تے میں نہیں سی کے ݙے سڳدا۔ وعدہ خلافی میں کریندا کونی ہوندا۔ مینوں ڄاݨدا ہے، میکوں اے سوٹ 1 گھنٹے سی کے ݙے۔ میں بھائی جان نہیں ڄاݨدا تینوں۔ میکوں اپݨا کم کرݨ ݙے تے لہذا ہک ہفتے بعد سواویں۔ اچھا۔ تے رکھی ونڄ۔ نہ سواویں تے ونڄ سڳدا جیݙوں آیا۔ او، ہݨ لڳدا ہے زیادہ چھوڑا۔ میں سوٹ تیرے کول سوا کے۔ بھائی جان، ایکوں رکھ اپݨے کول سنبھال کے۔ اچھا۔ میں مصروف کھڑا تے تیکوں میں پہلے ݙسیا کہ کاریگر میرے آندے کوئی نہیں پئے۔ ہݨ یعنی کہ توں اے سوٹ نہ سویں۔ بھائی جان، میں تیکوں پہلے ریکویسٹ کیتی ہے کہ میں تھوڑا ہاں مصروف، شادی دا کم لڳا پیا ہے۔ میں کم لے لواں، تیکوں ٹائم تے نہ ݙیواں۔ ٹھیک۔ ڳالھ چنڳی تے کوئی نہیں۔ تیکوں چنڳا ڳالھ چنڳی ہے، کیوں کائنی؟ تے کون سی سی؟ توں آندا پیا تکھا۔ ایک سیکنڈ۔ اور نہ ڳالھ بات ونڄے۔ ٹھیک ہے، ڳالھ تے ودھسی۔ ابے تو تھوڑا سا بہن کا ڳالھ ہݨ ودھسی۔ ڳالھ ودھاوݨی بالکل کوئی نہیں۔ کپڑے جیڑھے نا۔ بھائی جان، تساں ہݨ تھیندے پئے ہو اوکھے۔ اور نہ ہووے کہ ہتھ پائی ہو ونڄے۔ اچھا۔ پھر اتھے ٻہہ کے ڳالھ کریندے۔ ٻہہ کے، کیوں ٻہہ کے ڳالھ کریندے؟ نہیں، نہیں، چل۔ سوٹ۔ اتھے چل، چل۔ یار۔ اتھے ہݨ توں اے ٻہہ آرام کر کے، اچھا۔ ٹھیک ہے نا؟ تے غصہ سصہ بالکل نہیں کرݨا۔ تے لوا خون ہے، میں او نہیں آہدا پیا کہ ہتھ پائی ہو ونڄے۔ او غصہ کیا نہ کراں، توں کپڑے سیسیں، میݙے تے کیویں نہیں سیندا؟ اے پاݨی پی، ذرا ٹھنڈا تھی۔ پینا دا پاݨی۔ ذرا ٹھنڈا تھی، اوندے بعد ڳالھ کریں۔ نہیں بھائی، میری غلطی ہے۔ نہیں، نہیں، میری غلطی ہے۔ نہیں، نہیں، نہیں۔ اے کہنا دماغ کھاوݨ آ۔ میں بابا ٹھنڈا۔ کیوں نہیں؟ پاݨی پی لیے؟ ہاں، پی لیے۔ چلو۔ کہہ جا بھوسڑی کے۔ ڳالھ ہے ایویں۔ ہاں، کیویں، کیویں؟ ݙس، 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 ݙس۔ ہک ہفتے بعد آویں، سوٹ تیکوں سی ݙیسوں۔ گالی نہیں دے سکتا۔ سمجھ آوے تے رکھی ونڄ یا چائی ونڄ۔ زیادہ ٹائم ضائع نہ کر میرا، میرے کول ٹائم ہی کوئی نہیں۔ درزی، ڳالھ پتہ کیا ہے پئی؟ انسان نوں فخر نہیں کرݨا چاہیدا۔ اے توں 1 گھنٹے سیسیں، نتاں آپاں بڑے وݙے بدمعاش ہیں۔ پکڑا پیا سوٹ 1 گھنٹے سیساں، میں ویلا ٻیٹھاں۔ دیر لڳا پئے کم دا۔ کم دی میں تھوڑ کونی، پر الحمدللہ کہ میں تیکوں آہدا پیاں کہ وعدہ خلافی نہ ہووے۔ وعدہ خلافی ٻہوں بھیڑی چیز ہے۔ نہیں، ہک منٹ، میں ڳالھ ݙس، اے پکڑیں۔ ونڄݨا ہووے تیں شادی تے، سوٹ تیں سواوݨا ہووے نواں، توں کیا کرے؟ تساں درزی کول سویسو۔ ول اساں درزی کول تاں آئے ٻیٹھے، او بھائی۔ لیلا ٻدھا کھڑے اتھے۔ لیلا نہیں ٻدھا کھڑا، درزی نوں ٹائم کوئی نا، درزی ہݨ تیرا سوٹ کیویں پھدے؟ ٹائم ہووے تے پھدے۔ نہیں، ہݨ تیرے کاریگر میں بھڄن۔ بھائی جی، ہݨ کناں اے ترے ترے مشیناں رکھی پئے، کس واسطے رکھی پئے؟ دکان بند کرو بس۔ کناں دے ڈیڈھ ڈیڈھ درد ہے، کوئی شادی تے ڳیا ودا ہے، کوئی چھٹی تے، کہ ٻدھے ہوئے تے کوئی نہیں نا کاریگر۔ اچھا۔ جی ہاں۔ لہذا اے پکڑو، چا ونڄو۔ تے کوئی پاݨی دی گھٹ کھا کے پیو۔ غلطی بار بار نہ کر درزی، نہ کر، کپڑے ول جھولے نہ سٹ۔ تے ہݨ پاݨی توں پی، توں تھی ٹھڈا۔ توں زیادہ تکھا تھیندا پیا ہیں۔ بھائی جان، بندہ سیاݨا ہو کہ جیڑھا عقل نال کم لوے۔ بالکل۔ تے سوٹ دا میرے کول ٹائم ہے کائنا، تے ہک مشورہ اگر من گھنو تاں۔ ݙسو۔ تساں ونڄݨا کتھاں ہے؟ یار ݙیکھ، میں ونڄݨا شادی تے۔ ہاں۔ میرے کول اے شرٹ یا بٹن ہی پورے کائنی۔ ٹھیک ہے۔ اے شلوار یا چٹی، او وی گندی ہے۔ میرے واسطے کجھ کر کے میاں۔ سوٹ میں رکھدا پیاں، ٹھیک ہے نا؟ تے ہک جگاڑ ہے، ہاں، میں خوش کر کے بھیجیساں۔ پکی ڳالھ۔ ہاں۔ درزی دے دل نہ تروڑیں۔ ہاں۔ رولا اساں ݙاڈھا پائے۔ ہاں۔ میں ݙیکھ، ٹائم ہوندا تاں میں سی ݙیواں، مسئلہ کوئی۔ او پیسے دا کوئی مسئلہ کائنی نا، توں پیسے میں پتہ کہ 10، 20 ہزار اتھے ݙتی۔ اللہ دا شکر ہے، پیسہ اپݨے کول بڑا ہے۔ ہاں، پر میں تیکوں راضی کر کے چلے نا، ٹھیک ہے نا؟ ٹھیک، ٹھیک، کرو، تے ادھر کھڑا تھی۔ کھڑا تھیواں؟ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار، ہک بٹن پورے ہونے۔ خوش کھڑا، راضی کھڑا نا؟ اچھا، شیروانی تاں میں گھدی ہے پا۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ اے پکڑ۔ اے سوٹ باتی سی کے رکھے۔ بس۔